اسلام عليڪم دوستو سڪ جن سدا ملوڪ سفر ۾ آئون آهيان اوهان جو پنهنجو وفا صابر سنڌي. دوستو پيار جي ان پنڌ ۾ اڄ اوهان جي سماعتن جي نظر ڪجي ٿو سنڌ ڌرتي جي ڀلوڙ شاعر شاعر عبدالمنان مرهم جو هي پيارو نظم. وڃو بانورا بادلو ڇانورا ٿي وڃي ماروي جي وطن تي وسو، اباڻن جي جهوپن اجهن تي وسو، وڃي پاڪ پوٺن پٽن تي وسو. ڪراين مان ڪنگڻين ۽ چوڙين سدا، سوين سر سنسان ٿيندا وڃن، ڪنوارين ڳچين تي دلن جا ولر، لڱن ۾ سڪي زيان ٿيندا وڃن. تڙن جي اڃايل بدن جو قسم، اوهان کي سڪل ٿوهرن جو قسم، وڃي سنگهرين جي سڏن تي وسو، وڃي ٻاجهرين جي سنگن تي وسو. وڃي پاڪ پوٺن پٽن تي وسو، اباڻن جي جهوپن اجهن تي وسو، وڃو بانورا اي بادلو ڇانورا ٿي، وڃي ماروي جي وطن تي وسو. جتي ٻاٻيهن جي يا ٻولي اڃايل، جتي يار جي يا گهڙولي اڃايل، جتي چاهتن جو تصور اڃو آ، جتي پيار جي يا پرولي اڃايل. جتي اجرڪن جي رنگن جو قسم. پرين جي بدن تي آ چولي اڃايل، انهي ملڪ جي ميرڙي ماس جي وڃي هيل هيڻن هڏن تي وسو. ڌنارن جي چپڙن چڳن تي وسو، وڃي پاڪ پوٺن پٽن تي وسو. وڃو بانورا بادلو ڇانورا ٿي، وڃي ماروي جي وطن تي وسو. متان ڪنهن جي احساس جي پوتين جا، ڪٿي رنگ ميرا وڃن ٿي اچانڪ. متان ڪنهن جي دل جو وڃي ديس اجڙي، اميدن جي آڱر جهليندي جهليندي. اميدن جي آڱر جهليندي جهليندي، انهي کان اڳي جي ٿي سگهي اوهان کان، وڃي ڪنجرين جي ٽڪن تي وسو، وڃي آڱرين جي ڇلن تي وسو، وڃي ڪنڊڙي نڪ جي نٿن تي وسو، وڃي پاڪ پوٺن پٽن تي وسو، وڃو بانورا بادلو ڇانورا ٿي، وڃي ماروي جي وطن تي وسو، وڃي ماروي جي وطن تي وسو.